Bismillahirrahmanirrahim. Rasayda Kuru Chi, the class 9 result of Shu. Online Basanga Chikawai, the Sanga Chipa mobile bandi, ya pa laptop, ya computer, tasaravi, tasaranet available we, nanet available nabat, tasubakal Google Chrome Tower Chi, Google Chrome tasaramakale, halatu kiratleshi, ya pa delta matas bar, travasta, the delta netasu direct open collation. Delta nana wari, delta nana open care, delta nana home collation, delta simple work, the Google Chrome. And this in a Chrome batat open. دلتا نہ ہم اوپن کے دیشیا سٹاف پل مرسی دلتا نہ ما اوپن کو او دلتا ورک بی آئی ایس ای ریزٹ پر سربائیس او یا ڈاریک بی آئی ایس ای بورڈ آف انٹرمیڈیٹ ان سیکنڈری ایجوکیشن دلتا اوپر ما تفل دغر آلو دا ریزٹ چکم مینیو دا حغم آتر آلا اور حغی نبات دا سکل رو نمبر ورکی تاکہ مثال کے طور پر تاثر ستاثر رو نمبر سرے دلتا یو سیم پر دزان یو رو نمبر ورکوما چه ما تا ریزلٹ سے شروع کری آٹان میں سولا تریہ تردہ ورکوما چه دا سوک دے او لگی چه کوما چه دا مارک سمر دے داری کو گور ماشاءاللہ ما خدا سے عجبہ گونتا کی ما شوم سرچ کو اللہ دی کامیاب کی خدا دا خود ٹولی پیپر ہی کم پارٹ را گلی دی 9, 10 اور 25 اور 23 اور ناصر خان دے فائدہ نیم جانگیر خان لکھا مکمل پیل کرے دے صرف دا دو پرچی پاس کے نور ٹول پیل دے نور راتا پتہ نیشتا چی دا کم سکول دے دا کشان تے اٹھان میں سولا چورا تر گورا مدی سنا ہم قدلیشم سلیم اکبر سلیم اکبر خلیل خان دے ہم دو پیپر ہی کم پارٹ دی اردو یار دا نور بنا گورو سکے چھے نور علکان بین قرار نش بل میں وہ قتلو دے دم انگلیش فیل دا یا اللہ توبہ بل گورا مچھے دے سنگا پکم حالات کی دے دے ہم دو پرشی فیل دی بل گورا ما چھے دے سو نمبر دی 48 میں دا گکم 48 دے دم دو فیل دی بل گورا ما دے زینا 50 یا اللہ تا یو کس پکی خراولی دے دم دو فیل دی اور دک شاندی بل دا دیزین دا گورم دا ریزرٹ دا خو مکمل پکی افشاندی مطلب سمونگا دا دی چھے تاسو تزو خیمہ چھے آنلائن ریزرٹ با دا بورد دا خپل 9 یا دا 10 یا دا پاسٹ ایر یا دا سیکنڈ ایر آبا سنگا گوری دا حقی طریقہ سما مطلب چھے تاسو تزو خیمہ خیر مایو سو کسانو ریزرٹ او کتلو دا دین ماسرات خم بارا مکہ چھتا سما دا ویڈیو او کتلو آگوی پا دیوانی خواپا نشی اور دک دا ریزرٹ کتلو طریقہ دا چسنگا بے گوری حقا تاسو دا دیزی نکا